علی دا ذکر بلند ہے ذرا سورہ حنا بلند کر کے اپ بسم اللہ صحابہ میں بڑے موت بڑے صدیق اکبر میرے ہادی میرے راہ
رسول اللہ کی برات اگلا جملہ ایسے سارے طلب ایسے انشاءاللہ وہ جس کے گھر میں رسول اللہ کی برات آئی براتیوں میں براتیوں میں عمر حیدر میں ایک واری ول پڑھدا وہ جس کے گھر میں رسول اللہ کی برات آئی براتیوں میں عمر حیدر صدیق اکبر سبحان اللہ پانی محبت رو سلام ہے شیر مکتا آئے زمانے کی مگر میں ہوں تیرا نام صدیق اکبر صدیق اکبر میرا کرام تھوڑی محبت رو سلام صدیق جانے صدیق جانے عمر جانے عثمان جانے علی جانے جنت جانے حسین صدیق جانے عمر جانے عثمان جانے علی جانے جنت جانے حسین جانے جنت جانے حسین جانے رزق مانگ لے مال مانگ لے خالی چھوڑی دل چلا رزق مانگ لے مال مانگ لے خالی چھوڑی دل چلا سخی جانے سخی جانے جنت جانے تے حسین جانے جنت جانے تے حسین جانے جگت جانے دنیا دی شاہی علی دے پتراں دی کر لے گلائی علی دے پتراں دی کر لے گلائی اور جانے کرم کرے سی حسنین دی ابا نوکر جانا تے حسین جانے جنت جانے تے حسین لائیو یار حوالے رب دے میلے چار دن آ دے اس دن عید مبارک ہو سی جس دن عید ملا دے اگر تساں خوش بیٹھے ہو تے سبحان اللہ آخری واری سناؤ میں بڑا راضی ہاں تھوڑے تے میری تو
تبقوا كل بات كسرني أنتو سامي. إيه كرنتا هوا غير بورا. جندي رهيدا ولا إن شاء الله ملاقاتا تيني أنا سام. الله تعالى كبر كاري يوسف شوف سلام ركى. اور میرے حضرت صاحب اور جڑا ادارہ انتخاب تھے اور جڑے افتتاح تھے موقع دے سونی محفل اللہ اس ادارے کو دن دوگنی رات چوگنی ترقی عطا فرمائے جڑے صاحبان اس ادارے نال دے تعاون کرے اندر اللہ انہاں کو وسیع رزق عطا فرمائے اللہ دے گھر دے نال اور اللہ دے کمائی چ ضرور تعاون کیتا کرو اللہ بے بہا رسی تو دورانے حاضری دورانے گفتگو اگر کہیں عزتدار عاشق میری کو گل بری لگی ہوئے تمام معذرت خواہ اللہ تعالی تو سلامت رکھے میزبان دا ایک واری بل مشکورا جنہاں سونی رب نور دی محفل وچ میں حکیم میں فقیر ہوں سائیں دی نعت سے منتخب کیتا نے اللہ نے سلامت رکھے اور انشاءاللہ محبت دا سلسلہ چلدا رہسی میرا دل ہن خوش تھی کہ جے نویں تواڈی علاقے کو کانڈ ہاسی میں بغیر جُتی پاتے آسا انشاءاللہ اس نہ نہیں ہونی گل پیار نہیں ہونی دل دعا کرنا اللہ میری نوکی دا صدقہ میرے والد کریم الحاج قاری شفقت رسول مہمی رحمت اللہ علیہ دی تربت کروڑا رحمت نزول فرماوے فقیران آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے السلام علیکم